Mes chers élèves, dans la partie suivante de notre cours, on va prendre des cas, des phrases dans lesquelles on va changer le temps du verbe dans ces phrases. Soyez attentifs, c'est le premier exemple. Il m'a demandé, هو سألني, tu viens avec tes amis demain, أنت تأتي مع أصدقائك في الغد. Il m'a demandé. Interrogation totale. Si هو سألني إذا أنا. إذا tu تصبح je. وصلنا إلى الخطوة الثالثة وهي تغيير الفعل. نلاحظ هنا أن الفعل في الجملة الرئيسية a demandé est conjugué au passé composé، مصرف بالباسي كومبوزي بالماضي المركب. كما ذكرنا إذا كان الفعل بالماضي، الفعل الرئيسي بالماضي، فيجب علينا أن نغير زمن الفعل التابع. الفعل التابع بالبريزون بالحاضر. tu viens. ماذا تقول القاعدة؟ القاعدة تقول في حال أن هناك تغير في الزمن، في هذه الحالة بريزون تصبح أو البريزون، زمن البريزون يصبح امبارفي، وزمن الفيتور يصبح كونديسيونيل بريزون. إذن هذا الفعل بالبريزون، البريزون يجب أن نحوله إلى الامبارفي. vient c'est verbe venir، radical vin et terminaison is. je venais. ماذا فعلنا؟ كان الفعل مصرف بالزمن الحاضر أصبح مصرف بالامبارفي. لماذا في هذا المثال غيرنا زمن الفعل بينما بالأمثلة السابقة لم نغير زمن الفعل؟ في الأمثلة السابقة الفعل الرئيسي كان مصرفا بالزمن الحاضر، أما في هذه الجملة فالفعل مصرف بالباسي كومبوزي. وكما قلنا إذا كان الفعل الرئيسي خارج الأقواس مصرف بزمن ماضي فيجب أن نغير زمن الفعل داخل الأقواس. الحاضر يصبح امبارفي والفيتور يصبح كونديسيونيل بريزون. هلا في هذا المثال vient كان بالزمن الحاضر أصبح بزمن الامبارفي. نكمل avec mes amis demain تصبح le lendemain. Prenons un autre exemple. Il a dit hier je suis parti au village avec mes parents. J'écris il a dit, phrase déclarative, que hier la veille هو قال أنا هو قال أنه je تصبح il. Le verbe principal au passé composé, le verbe de subordination au passé composé. الفعل التابع هنا بالباسي كومبوزي، ولكن يجب أن نأخذ بالاعتبار فقط الفعل لتسهيل المهمة. يجب أن نأخذ بالاعتبار فقط زمن الفعل المساعد. l'auxiliaire être au présent، الفعل المساعد être بالزمن الحاضر. إذن الفعل كله je suis parti مصرف بالباسي كومبوزي. طيب لا يوجد قاعدة للباسي كومبوزي، يجب أن نأخذ الأمر بشكل أبسط وبشكل أسهل. فلننظر فقط لزمن الفعل التابع، عفوا لزمن الفعل المساعد. زمن الفعل المساعد je suis c'est verbe être au présent. منحول le présent للامبارفي فقط الفعل المساعد. je suis تصبح était. je suis تصبح était. إذا زمن الفعل المساعد être كان بالحاضر أصبح بالامبارفي. نكون في هذه الحالة إذا غيرنا زمن الفعل المساعد من الحاضر إلى الامبارفي نكون قد غيرنا كامل الفعل من الباسي كومبوزي للبليس كو بارفي، ولكن بشكل أسهل. Au village avec ses parents. Un autre exemple. Elle nous a demandé qu'est-ce que vous écrivez à vos amis. هي سألتنا ماذا أنتم تكتبون إلى أصدقائكم. أكتب elle nous a demandé qu'est-ce que ce que. هي سألتنا ماذا نحن. vous تصبح nous. قبل أن أبدأ بالفعل يجب علي أن أنظر إلى الفعل الرئيسي. الفعل الرئيسي بزمن الباسي كومبوزي الماضي المركب، معناتها في هذه الحالة يجب أن أغير زمن الفعل في الجملة التابعة.
vous écrivez verbe écrire au présent. Le présent se transforme en imparfait. Écrivent, le radical, et nous prend les terminaisons IONS. Nous écrivions. لاحظ الفعل كان مصرف بالحاضر غيرنا زمنه وأصبح بالبليس كو عفوا بالامبارفي. à nos amis. مثال آخر. Il m'a demandé عفوا il m'a dit هو قال لي je vais à la campagne avec mes parents. نكتب il m'a dit كلمة الربط que باعتبار الجملة جملة إخبارية. هو قال لي أنا هو قال لي أنه. كما ذكرنا في هذه الحالة حتى لو الكلام موجه فمجرد ما وجدنا خارج الأقواس il وداخل الأقواس جو تصبح il حتى لو كان الكلام موجه إلى أحد ما. هو قال لي أنا أذهب. هو قال لي أنه يذهب. فإذا جو تصبح il. قبل النظر للفعل التابع ننظر إلى الفعل الرئيسي. الفعل الرئيسي بالباسي كومبوزي. في هذه الحالة هذا الفعل verbe avoir عفوا verbe aller au présent. لاحظ verbe aller au présent, verbe irrégulier au présent. Je dois le mettre à l'imparfait. Verbe aller à l'imparfait, radical al et il prend la terminaison ou bien les terminaisons AIT. لاحظ كان الفعل بالزمن الحاضر أصبح بالامبارفait à la campagne avec ses parents. Cinquième exemple, je lui ai demandé tu as fait ton devoir. هنا يجب أن نغلق الأقواس. طيب je lui ai demandé استفهام شامل si الفاعل أنا سألته معناتها إذا هو tu تصبح il. Tu as fait verbe faire au passé composé. Je lui ai demandé verbe demander au passé composé. Dans cet exemple, comme nous avons déjà dit, je suis obligé de changer le temps du verbe de subordination. Je vois, ou bien je prends en considération seulement l'auxiliaire. L'auxiliaire tu as, c'est l'auxiliaire avoir au présent. Le présent se transforme en imparfait. Avait. Tu as fait, il avait fait. Passé composé se transforme en plus que parfait. ولكن هنا فقط غيرت زمن الفعل المساعد من الحاضر إلى الامبارفait. Son devoir. Pour voir d'autres cas, prenons la deuxième ou bien la partie suivante. Sixième exemple, il nous a demandé où vous partirez demain. هو سألنا أين ستسافرون غدا. نحول نقول il nous a demandé. إذن où تبقى où. هو سألنا أين نحن. الفو تصبح nous. الفعل الرئيسي بالباسي كومبوزي. الفعل التابع بالفيتور. في هذه الحالة الفيتور يتحول إلى conditionnel présent. C'est très simple, c'est très facile. Pour transformer le verbe du futur au conditionnel présent, le conditionnel présent, c'est le même radical du futur plus les terminaisons de l'imparfait. Donc, j'efface tout simplement les terminaisons du futur et je dois les remplacer par les terminaisons de l'imparfait. إذن لتحويل الفعل من الفيتور إلى الكونديشنال بريزون يبقى الجذر نفسه ولكن بكل بساطة أحذف نهايات الفيتور وأستبدلها بنهايات الامبارفي. لاحظ partirez تصبح nous partirions. كان الفعل بالفيتور أصبح بالكونديشنال بريزون. demain تصبح le lendemain. Un autre exemple, septième exemple. Pierre a dit, demain à 8 heures, le train sera arrivé à la gare de ma ville. Pierre a dit, phrase déclarative, que demain, le lendemain, à 8 heures, le verbe, ou bien le sujet dans cette phrase est un nom. إذن هنا في هذه الجملة الفاعل هو اسم.
الفاعل هو اسم. عندما يكون الفاعل اسم يبقى كما هو، يبقى كما هو. لو تران يبقى لو تران. الفعل الرئيسي بالباسي كومبوزي فيجب أن أغير زمن الفعل التابع. الفعل التابع إذا نظرنا للفعل إلى كامل الفعل نجد أنه بالفيتور أنتيريور. لتسهيل الأمر على الطالب نقول لا تنظر للفعل بشكل كامل، انظر فقط إلى الفعل المساعد. الفعل المساعد sera verbe être, c'est l'auxiliaire être au futur. Le futur se transforme en conditionnel présent. sera تصبح serait arrivé. إذا فقط غيرنا زمن الفعل المساعد، كان الفعل المساعد بالفيتور فأصبح بالكونديسيونيل بريزون. وفي هذه الحالة نكون قد غيرنا كامل الفعل من الفيتور أنتيريور للكونديسيونيل باسي. للكونديسيونيل باسي. نكمل à la gare de sa ville. بيير يسأل غدا في الساعة 8 القطار سيكون قد وصل إلى محطة مدينتي. بيير قال أنه في اليوم التالي في الساعة 8 القطار سيكون قد وصل إلى محطة مدينته. نأخذ المثال الثامن. Elle demandait est-ce que tu viendras à l'anniversaire de ton ami demain. هي تسأل أو كانت تسأل هل ستأتي إلى عيد ميلاد صديقك في غدا. نقول elle demandait استفهام شامل سي. هي تسأل لم نحدد إلى من هي تسأل، ففي هذه الحالة تي تبقى تي. الفعل الرئيسي بالأمبارفي. أمبارفي إذن ماضي، وبالتالي فيجب علي أن أغير زمن الفعل التابع. الفعل التابع viendra vers venir au futur se transforme en conditionnel présent. كان الفعل بالفيتور أصبح بالكونديسيونيل بريزون. لاحظ فقط بكل بساطة حذفت نهايات الفيتور واستبدلتها بنهايات الأمبارفي، وبقي جذر الفعل على حاله. à l'anniversaire de ton ami. باعتبار أن الفاعل لم يتغير فأيضا أداة الملكية لم تتغير. demain تصبح le lendemain. لا تنسى أن تحذف إشارة الاستفهام وتضع بدلها أو عوضا عنها نقطة. المثال التاسع. Il m'a demandé quel cadeau tu offriras à ton frère demain. Il m'a demandé quel cadeau. هو سألني أي هدية أنت ستقدم. هو سألني أي هدية أنا سأقدم. je. الفعل الرئيسي بالماضي يجب أن أغير زمن الفعل التابع. tu offriras c'est verbe offrir au futur. الفيتور يصبح conditionnel présent. لاحظ حذفت نهايات فيتور واستبدلتها بنهايات امبارفي. à mon frère le lendemain. Elle a demandé qu'est-ce que vous prendrez pour votre voyage. هي سألت ماذا أنتم ستأخذون من أجل رحلتكم. Elle a demandé qu'est-ce que تصبح ce que. لم نحدد الكلام خارج الأقواس غير موجه لأحد، ففي هذه الحالة vous تبقى vous. الفعل الرئيسي ماضي وهذا فيتور. الفيتور يصبح conditionnel présent prendriez. لم نغير الفاعل فإذا كلمة صفة الملكية تبقى كما هي. هكذا أعزائي الطلاب أنهينا هذا القسم. بقي لدينا المرحلة الأخيرة. بعد قليل سنتابع في هذه المرحلة. ابقوا معنا. في هذه المرحلة نأخذ المثال الأول. Elle m'a demandé tu viendras chez moi demain soir avec tes copains. لاحظ هي سألتني أنت ستأتي إلي في الغد مساء مع أصدقائك. طيب نحول هذه الجملة إلى أسلوب الغير مباشر. نقول elle m'a demandé. Bien entendu, une interrogation totale. Donc la conjonction de subordination qui convient, c'est si. Elle m'a demandé tu. هي سألتني أنت. فإذا هي سألتني إذا أنا. si je. الفعل الرئيسي بالماضي. الفعل هذا بالفيتور يصبح
conditionnel présent. Regardez, mes chers collègues, nous avons un pronom personnel forme tonique. لدينا داخل الجملة المنقولة بالأسلوب المباشر ضمير شخصي بالشكل المنفصل فورم تونيك. يجب هذه هي الضمائر المنفصلة أو ضمائر الفورم تونيك. يجب على الطالب هنا أن يميز معنى هذه الضمائر ليحسن استخدامها وتحويلها. ولكن إذا تعذر الأمر أيضا يجب التركيز على موا والنو. إذا كان لدينا ضمائر منفصلة داخل الأقواس وخاصة الموا والنو، في هذه الحالة موا تصبح لوي، معي تصبح معه، طبعا بشرط أن يكون خارج الأقواس الفاعل هو إيل. الفاعل خارج الأقواس إل، وداخل الأقواس لدينا موا تصبح إل. خارج الأقواس إل avec اس، داخل الأقواس نو تصبح او، معهم. خارج الأقواس ال avec اس، داخل الأقواس نو تصبح ال avec اس، معهن. إذا نعود لمثالنا، tu viendras chez moi، أنت ستأتي إلى عندي. فيجب أن أقول هي سألتني إذا أنا سآتي إلى عندها، وبالتالي moi تصبح elle. Chez elle, demain، غدا le lendemain، soir avec mes copains. Un autre exemple, il a dit je prends le train de 8 heures pour aller dans mon pays. Il a dit, phrase déclarative, que je تصبح il. الفعل الرئيسي بالماضي prend، c'est verbe prendre au présent. Je dois changer le temps du verbe à l'imparfait. Je prends، il prenait. لاحظ الفعل كان بالحاضر أصبح imparfait. Le train de 8 heures pour aller dans mon تصبح son pays. مثال آخر، نبيل demande aux élèves. نبيل يسأل الطلاب. Est-ce que vous irez chez moi؟ عفوا. Est-ce que vous irez avec moi au club demain؟ نبيل يسأل الطلاب هل أنتم ستذهبون معي إلى النادي غدا؟ لاحظ نبيل demande aux élèves est-ce que تصبح si. يسأل الطلاب إذا هم. لاحظ يسألهم أو يسأل أصدقائه إذا هم il avec s. الفعل الرئيسي بالزمن الحاضر، فهنا لا يوجد تغيير في زمن الفعل التابع. Vous irez، c'est verbe aller au futur. Verbe aller au futur. Le futur reste futur. Mais au lieu de la deuxième personne de pluriel, je dois changer les terminaisons du verbe selon la troisième personne de pluriel. Deuxième personne de pluriel, troisième personne de pluriel، ONT. لاحظوا هنا لم أغير زمن الفعل لأن الفعل الرئيسي بالزمن الحاضر. avec moi، معي. إذا نبيل يسأل أصدقائه هل أنتم ستذهبون معي؟ معناتها هو يسأل أصدقائه إذا هم سيذهبون معه. avec lui. إذا moi تصبح lui. au club demain تصبح le lendemain. Il nous a demandé، هو سألنا qu'est-ce que vous avez acheté pour moi؟ ماذا اشتريتم لي من أجلي؟ Il nous a demandé qu'est-ce que تصبح ce que. ماذا نحن؟ معناتها الفو تصبح nous. Vous avez acheté، verbe acheter passé composé. Le verbe principal est conjugué au passé composé. Le passé composé se transforme en plus que parfait. Pour moi، من أجلي ستصبح من أجله pour lui. Ainsi, nous avons terminé notre cours d'aujourd'hui, mes chers élèves. Nous avons terminé notre cours d'aujourd'hui. C'est la transformation du discours direct au discours indirect. Je vous remercie pour votre attention et au revoir.